باشاو خطٹ انتلکوکس دا ایتا تا پاننگٹی شرمندہ مرے وے انتائے امیر المؤمنین اسے گنو کس پارے نے کہ نیونا قرضدارس ننو دے دربارٹی خوائفین او دے پیسہ تی سن ولے او راسی متو او ورا دے او ونداڑے کے او دے توار کبو جیو امیر المؤمنین فیصل توار کبو نوجوان کنے تینا مسئلے پا جہاں پنا نیا کنا گڑاس وامو او ای امر وامدار نمسو جہاں پنا ای واپاری کریٹ واپاری ٹی کنے نقصان مس وی باس وامدار مسوٹ ای اڑدے شامنا خاچنگان مست اللہ پاک اندو آخوائی وے نوجوان جہاں پنا نیان الرفنگ اٹیے کہ اونا امر وامدارے اندن کی ای پاننگ اٹھ ای اردے خاچنگا مست اللہ پاک اندوا کریٹ ہے تو کنے استوتو غٹی خواجہ دو عالم صلی اللہ علیہ وسلم نا زیارت نصیب مس صلی اللہ علیہ وسلم خواجہ دو عالم صلی اللہ علیہ وسلم کنے پارے کہ کنا حمید پا کہ اوڑدے کنے آ درود و سلام پائے کنے یاد کے ولے او استو کنے آ درود پاننگے گیرام کرے نی اوڑائن او دے تینا مسئلے پا انت فرمائے فینی کنا محبوب صلی اللہ علیہ وسلم انت فرمائے کنا حمید داتے ال ولی ایسے وار ولدہ پا انت فرمائے فینی کنا محبوب صلی اللہ علیہ وسلم کنا حمید دافتے ہم حل کنا محبوب کنا باراوٹ انت فرمائے فینی خواجہ دو عالم صلی اللہ علیہ وسلم تو غٹ خناٹ تو او فرمائے فی کنا حمید دافتے ہم حل نے اللہ نا قسمی اسے وار ولدہ نا پا کنا حمید پینم حل نوجوانت نے دا پیسہ غاک بسفس دا باسو دا پیسہ غاتیٹ ایتینا وام تے آسانیت ختم کے وے اللہ حافظ جہاں پنا کنے خلیسس کے نیتنا کل دولت دادے تفس نیند پارس اللہ پاک نا قسمی او اگے دا ایت نا بدلٹ کنیان کل دولت کنا مچھا بادشاہی خواوسس تو ای انکار کتے ویٹا کل او دے دسوٹا ای استو گڑاس کاریم کریٹے باز دم درنگا سوٹ تنگانی ناٹ و درود و شریف خواننگ گیرام کریٹ اللہ کنا دا خطائے معاف کے